بابا سائين، توهان ڇو پريشان آهيو؟ اهو ڦوٽو ڪاڏي مري ويو آهي؟ بابا سائين، زمين تي نڪري ويو آهي. زمين تي نڪري ويو آهي؟ ڪيڏي مهل نڪتو آهي زمين لاء؟ بابا سائين، سج اڀرڻ کان پهرين نڪري ويو آهي. ڪم هجي ته ٻڌايو. شهر ۾ ڪم هيو. ڦوٽي کي موڪلڻو هو مون کي. بابا سائين، چئو ته زمين ته وٺي اچانس. اڙي بابا نمبر ملائيس نه. بابا سائين نمبر ته بند آس. نڀاڳي جو نمبر به بند. وڃ وڃ وٺي اچيس وڃ. نه ڄاڻ مون سان الائي ائين ڇو ٿو ٿئي. جڏهن راڻي جو مون وٽ قدر ڪونه هيو ته مان ڏينهن رات ان کي ماريندو هيس ۽ جڏهن مان ان سان بي انتها محبت ڪرڻ لڳو آهيان ته هوء مون کي ڇڏي الائي ڪيڏانهن هلي وئي آهي. ادا هاڻي تون پنهنجي مستاني کي وساري ڇڏ. نه ادا نه، هاڻي مستاني کي وسارڻ ناممڪن آهي. هن جون يادون مون سان قبر ۾ به گڏ هلنديون. ادا الله توکي وڏي حياتي ڏي. منهنجي ته اها ئي دعا آهي ته الله ڪري تنهنجي مستاني توسان جلد ملي وڃي. پر هن چڪر اسان جي مٿان اها ڀلائي ڪجانء. جيئن ئي توکي تنهنجي مستاني ملي وڃي ته ان کي ٻڌائي ڇڏجان ته تون ئي ان جو مستانو آهين. مون به اهو ئي سوچي رکيو آهي ته مون سان ملندي نه ته مان ٻڌائيندوسانس ته مان ئي ان جو مستانو آهيان. پوء پنهنجي مستاني کي قبول ڪري الائي نه. جيڪڏهن هو مستاني سان محبت ڪري ٿي ته پوء تنهنجون سڀ غلطيون توکي معاف ڪري ڇڏيندي. باقي جيڪڏهن فون تي. ٽائيم پاس جو چڪر هيو ته پوء ادا مشڪل آهي جو هو تو ڏانهن اچي. ادا اها پڪ ڄاڻ ته مستاني پنهنجي مستاني سان بي پناهه محبت ڪري ٿي ۽ جڏهن هن کي خبر پئي ته مان ئي هن جو مستانو آهيان ته منهنجا ڀاء سڀ رنجشون ختم ڪري مون وٽ هلي ايندي. جيڪڏهن توکي ايتري پڪ هئي ادا ته پوء ان ٽيم تي هن کي ٻڌائي ڇڏي ها. ته پوء انهن ڏينهن جي نوبت ئي نه اچي ها. ادا شايد اڃا منهنجي قسمت ۾ جدائي لکيل آهي. تڏهن اڄ تائين مان ان کي ٻڌائي ڪونه سگهيو آهيان. پر جڏهن ان جدائي جا ڏينهن ختم ٿي ويندا ته مون کي پڪ آهي ته هوء مون وٽ هلي ايندي ادا. نه ڄاڻ ته اهو ڏينهن الائي ڪڏهن ايندو. نيرن ويرن آهي يا نه؟ شابس ٿئي، وڏي شابس ٿئي ابا توکي. واهه جو تنهنجي شادي ڪري اسان سک پرايوسين ها. صبح سويري اٿان ٿي نيرن پچايان، ٿانو ڌوئان، ڪپڙا ڌوئان، سڄي گهر کي ٻوهارو ڏيان. هي ابا خدا خدا ڪيون، هي عمر آ منهنجي ڪم ڪرڻ جي. مان سمجهان ٿو امان، پر اهو ڪم توسان مان ته نٿو ڪرائي سگهان. بابا تون ڪم ڪر چاهي نه ڪر، پر گهٽ ۾ گهٽ پنهنجي رن جي مٿان پاتر ته کڻ نه. اڄ اچي ته مان هن کي سمجهايان ٿو بابا. اڙي واهه جو تون هن کي سمجهائيندو. اڙي ايئن تون ڇوري ڪڏهن به ڪونه سمجهندي. ڀلا تون ئي ٻڌاء هن کي ڪيئن سمجهايان مان؟ بابا بابا تون ان کي هرگز سمجهائي ڪونه سگهندين. تون رڳو اسان کي هڪ دفعو اجازت ڏي ته اسان ان کي ڪيئن ٿا سولي سنڌيء ۾ سمجهايون. پهريائين نڀاڳي ڇوريء کي اسان سڌو ڪيو پيا اچونس، پر سائين تنهنجي اچڻ کان پوء ته هن پر ڪڍيا آهن ها. هڪ ڏينهن ڇڏي ٻئي ڏينهن ڀڳي بيٺي آهي مائٽن ۾، ڇو؟ امان جيڪڏهن هفتي ۾ هڪ ٻه ڏينهن ماء پيء جي گهر رهڻ وڃي ٿي ته ان ۾ ڇا ٿي پيو؟ سڄو ڏينهن پئي ڌوڙ پائي مائٽن ۾ ها، پر ماڻهو ماني جي ٽيم ته اچي نه، ٻه ٽي مانيون پچائي ڏنس ته ڇا ٿي پيو؟ بابا توهان انهي ڇوريء جا اهي ترڪ تال نه ٿا سمجهو، انهي رڌ پهچاء جي سورن کان ته ڀڄي ٿي هتان. وڏي سندن سڪي آ ڇوري بابا، وڏي سندن سڪي آ، ڪر ڀڳل اٿس ائين سمجهو ته. بابا اڄ اچي ته مان ڪونج کي سمجهايان ٿو، الله ڪندو ته توهان کي ٻيهر وري شڪايت جو موقعو نه ملندو. بابا اسان پاڻ اهو ٿا چاهيون ته اها ڇوري هن گهر کي پنهنجو گهر سمجهي، انهي ڪري ان کي ٿا سمجهايون، ڀلا ٻي هن سان ته اسان جي ڪا به دشمني ڪانهي نه بابا. ڏس خدا بخش، اسان جي توسان ڪا به دشمني ناهي ۽ تون به پنهنجي انهي دماغ ۾ دشمني ويهارڻ جي ڪوشش نه ڪجان. سلطانه، مان غريب جو ٻار آهيان، جي توهان سان دشمني ڪندس نه ته مان رهندس ڪٿي؟ سمجهدار تون آهين، اهڙي غلطي ڪونه ڪندين. پوء به مان توکي سمجهائڻ پنهنجو فرض سمجهان ٿو. توهان مون کي اهو ٻڌايو ته مون کي ڇو گهرايو اٿو؟ صرف ڌمڪائڻ جي لاء يا ٻيو ڪو ڪم اٿو؟ توکان صرف اهو پڇڻو آهي ته راڻي جي توکي خبر آهي؟ راڻيء جي باري ۾ سانوڻ سڄو ڏينهن پڇندو رهي ٿو. ڪاوچ، راڻي کي گم ڪرڻ جي پويان هي سانوڻ جا هٿ آهن ۽ تون ٿو چئين ته سانوڻ راڻي جي ڳولا ۾ آهي. هنن کي راڻيء جي ڪا به خبر ڪانهي. هو اهو چاهين ٿا ته راڻي ملي وڃي. هو اهو چاهين ٿا ۽ وريام جي شادي توهان جي ڀيڻ سان ٿئي. پنهنجي زبان بند ته رکي ڪڍان ئي نه ساهه. سلطانه، ناراض ڇو ٿو ٿين؟ مون کي ڪهڙي خبر ته توهان اهو رشتو ئي ختم ڪري ڇڏيو آهي. تون صرف اسان کي ايترو ٻڌاء ته راڻي جي باري ۾ تون ڪيتري ڄاڻ رکين ٿو؟ ايتري ڄاڻ رکان ٿو جيتري اوهان کي خبر آهي. جيڪڏهن راڻي تنهنجي ئي گهر مان ظاهر ٿي ته پوء؟ پوء جيترو توهان ڏنڊ ڏوهه مون تي رکيو اوترو مان ڀري ڏيندس. توکي اجازت آهي خدا بيگ، هاڻي تون وڃي سگهين ٿو. هن وقت راڻي جي مون کي ڪا به خبر ڪانهي، پر جي خبر پئي نه ته توهان کي ضرور ٻڌائيندس. ڪٿي خدو منهنجي رشتي جي ڳالهه ته ناهي ڪئي؟ سلطان وارا گهرائي ڏينس. دردن جو درياء. سلطان وارن جو خدوء ۾ ڪهڙو ڪم آ؟ اچئي ٿي ڪا ڳالهه سمجهه ۾ وريام. ڪٿي خدو منهنجي رشتي جي ڳالهه ته ناهي ڪئي؟ سلطان وارا گهرائي ڏينس نه سٽڪو. توهان جڏهن ادا جون ٽنگون ڀڃرائيندؤ نه پوء ئي توهان کي سڪون ملندو. ڀاڄائي، هن سان اسان جي ڪهڙي دشمني آهي جو اسان خدوء جون ٽنگون ڀڃرائينداسين. خدوء سان ته اسان مذاق ڪندا آهيون، ائين کل ڀوڳ ڪندا آهيون. باقي خدوء سان اسان جي ڪا دشمني آهي ڇا؟ هڪڙي ڳالهه ته ٻڌو، منهنجي ڀاء جو نالو خدا بخش آ، ڇا تي اچي اهو خدو خدو لاتي اٿو؟ خدو يا خدا بخش، ڇا ورهايو آ؟ بابا، هاڻي ڀاڄائي کي به خدو چوڻ تي ڪاوڙ پئي اچي. توهان جو ته رڳو ڪم ئي آ پراوا نالا کارڻ، ٻيو ڪهڙو ڪم اٿو؟ اسان ته نالا ٿا کاريون پر سلطان وارا ته سڄو کاري پوء ڏي موڪليندس. انهيء ڪري تون هيٺ تيل گرم ڪري رک جو سٽڪو کائي اتي موٽيو. الله ائين نه ڪندو جو سلطان وارا ادا کي ڪجهه ڪن، هٿ ته لائي ڏسنس. باقي ان کي گهرايو ڇو اٿو؟ ائين به ٿي سگهي ٿو ته راڻيء جي باري ۾ ادا کان ڪا ڄاڻ وٺن. ادا کي ته ڪا خبر ئي ناهي، پر سلطان وارن کي ته ادا جي مٿان شڪ هوندو نه. ڀاڄائي، ڳجهارت واهه جو ڀڳي ٿئي. سلطان وارن جو اهو ئي ڪم هوندن. واپس اچي ته هن کان سڄي سچي ڪرايون ٿا. هن کي سڀ خبر هوندي. دعا، سمورو سامان ٺاهي رک اڄ کان پوء اسان ادي وارن ڏي رهنداسين. تون ڀلي وڃ ۽ هتي وڃي رهو پر مان نه هلندس. تو ئي ته چيو ته هي گهر رهڻ جي قابل ئي ناهي. ها مون چيو پر هاڻ مون کي هتي رهڻ جي عادت ٿي وئي آهي. بس هاڻي مون کي صحيح نٿو لڳي ته اسان هتي رهون. ان جي ڪري مون فيصلو ڪيو آهي ته اسان ادي وارن ڏي هلي رهنداسين. نه گهرام نه، اسان هتي رهنداسين يا پوء امان بابا جاني وٽ. باقي تنهنجي ڀيڻ جي گهر ڪڏهن به نه رهنداسين. عزت سان چوانء ٿو تڏهن نمونا ٿي ڪرين. تون ڪير ٿيندي آهين نه ڪرڻ واري؟ لازمي ناهي ته سڀ تنهنجا فيصلا هلن. ڪا ته توکي منهنجي به ڳالهه مڃڻي پوندي. هي ڪا به ڳالهه تون ڪندينء نه، مان تنهنجي ڳالهه مڃيندس. باقي هن وقت تنهنجي ڪا به ڳالهه نه مڃيندس. پر ڪهڙو لاچار آ جو اسان هلي وري هن گهر ۾ رهون، جتان اسان کي انهن تڙي ڪڍيو. اسان کي تڙي ڪڍڻ وارو پاڻ ئي گهر ڇڏي هليو ويو آهي ۽ مان نٿو چاهيان ته ادي اڪيلي هجي. ۽ چاچا ڪجهه ڏينهن ۾ واپس هليو ايندو، پوء اسان ڪاڏي وينداسين؟ جيڪڏهن هو واپس اچي ويو نه، پوء تون جٿي چوندينء، اتي هلي رهنداسين. هينئر ته تون چئين ٿو، پر مون کي خبر آ، پوء تون ڪونه مڃيندين. ان ڳالهه کي پوء ڏسنداسين. توکي جيڪو چيو آ نه، وڃي تون اهو ڪر. وڃ، سامان ٺاهه. جلدي ڪر. ٺاهيان ٿي، ٺاهيان ٿي سامان، ساهه نه وڃنئي. ها ها، جلدي ڪر، جلدي ڪر، سامان ٺاهه. وريام، تو هاڻ مون کي چيو نه، مون سڀ سمجهيو. هاڻي اهو منهنجو ڪم آ ته مان سدوري کي ڪيئن ٿي راضي ڪيان. جيڪڏهن سدوري پنهنجي ڀائرن کي بيوقوف بڻائي ۽ توسان شادي نه ڪري نه ته منهنجو نالو به سياڻي ناهي. ناني سياڻي، جيڪڏهن تون منهنجو ڪم ڪرين ٿي ۽ منهنجي سدوري سان شادي ٿي نه ته مان توکي ڀلي مينهن ڪاهي ڏيندس. مينهن ڏيڻ جا گهڻا واعدا ڪيا اٿئي، پر جڏهن اهو وقت اچي ٿو نه ته ڳالهه تان ئي ڦري ٿا وڃو. بس هاڻ مون کي تنهنجي مينهن نٿي کپي. هاڻ جيڪي 2-3 رپيا ڏيڻا اٿئي نه اهي ڏي ته مان مال سان وڃان. خرچي کوڙ ناهي سياڻي، تون صرف مون کي اهو ٻڌاء ته سدوري توکي ڇا چيو؟ ان کي هاڻي تون ڇڏ، باقي اهو ٻڌ، سدوري جلد پنهنجي ڀائرن کي راضي ڪري وٺندي. ناني سياڻي، جيڪڏهن ڀائرن سان ڳالهائي نٿي سگهي ته هو ڀائرن کي راضي ڪيئن ڪندي؟ تون سمجهه ته مان سدوري کي اهڙو جادو ٿي سيکاريان جو هو پنهنجي ڀائرن تي اهڙو جادو ڪندي، هو جلدي راضي ٿي ويندا. وارو ڪر ناني سياڻي، وارو ڪر، سدوري کي اهو جادو سيکار. هر ڳالهه ۾ تڪڙ نه ڪندو ڪر. جلدي ڪندين ته ڪو ڪم نه ٿيندو. صبر ڪر سڀ ڪجهه ٿي ويندو. ناني سياڻي، اها تنهنجي منهنجي مٿان ڀلائي ٿيندي. هاڻي ڀلائي پنهنجي گهر رک، 2-3 رپيا خرچي ڏي ته مان مهل سان نڪران. اڄ کان پوء اها توهان جي حوالي آ. ڇا؟ ڇا مان تنهنجي زر خريد غلام آهيان جو تون مون کي هنن جي حوالي ڪندين؟ مان غلام تنهنجي زال آهيان ۽ منهنجا به ڪي تو مٿان حق بڻجن ٿا ۽ تو اهي فرض پورا ڪيا آهن؟ سچ غلام، ڇوريء جو وڏو هٿ اٿئي. چاچا سائين، توهين اسان جا وڏا آهيو ۽ مون وٽ توهان جي عزت آهي، پر توهان کي ڪو حق ناهي ته توهان منهنجي ائين بيعزتي ڪيو. ڇا چيو آ مون ڇيلڙي، جو ايڏو ڀڙڪي پئي آهين؟ مان ڀڙڪي ناهيان، مان سچ پئي چوان. توهين سڀني صلاح ڪئي آ، تڏهن مون کي هتي اچي رهايو اٿو. اهو انهي ڪري ته توهان منهنجي مٿان ناحق ظلم ڪيو ۽ مان ماٺ ڪري ويهي رهندس. ائين نه ٿيندو. توهين منهنجي عزت ڪندؤ ته مان به توهان جي عزت ڪندس، نه ته. بس هاڻي بس، گهڻو وات هنيئي. هاڻي ادي جيڪو چوئي نه ان تي غور ڪر ته ڏاٽو ڀڃي ڇڏيندوسانء. ادي ٻڌاء هن کي هن گهر جا اصول. پهريون اصول ته هن گهر ۾ وڏي وات سان ڳالهائڻ جي اجازت ڪانه ملنديس ۽ هن گهر جو سمورو ڪم ڪرڻو پوندئي جيڪڏهن هن گهر ۾ رهڻو اٿئي ته. مان هن گهر جو ڪم ڪانه ڪندس. ادا هاڻي تون ئي ٻڌاء ته مان هن جو ڇا ڪيان؟ ادي منهنجي طرف کان توکي پوري پوري اجازت آ، جيئن دل چوئي نه تيئن ڪر. لٺين جي مار ڏيس جي چابڪ سان کل لاهيس. مان توکي ڪونه چوندس. جيڪڏهن اها ڳالهه آهي نه ته مان انهي گهر ۾ نه رهندس. مان هينئر ئي وڃان ٿي. وڃين ڪاڏي ٿي؟ اتي بيهه ۽ ها منهنجي ڳالهه ڪن کولي ٻڌ. جيڪڏهن تون چاهين ٿي نه ته تنهنجي عزت ٿي ۽ آرام ۽ سڪون سان گذارين ته پوء تون پنهنجي پيء ماء کان پنهنجو حصو وٺي اچ. نه ته هي گورام خان تنهنجي زندگي زهر ڪري ڇڏيندو، عذاب بڻائي ڇڏيندومانء تنهنجي زندگي. گورام اهو تون مون کي قرب ۾ چوين ها نه ته مان پنهنجي حصي جي گهر ڪيان، پر هاڻي تون مون کي ماري ڇڏ، مان حصو نه گهرندس. نه گهر ته نه گهر، ساٿ ۾ ماء پيء حصو ڪيئن نه ٿا ڏين، آئون حصو وٺي ڏيکاريندومانء. اڪبر کان حصو ائين وٺي ايندومانء جو تون ويٺي ڏسندينء. اسان ته ڪيس ئي خارج ڪري ڇڏيو ۽ توهان هاڻي آيا آهيو. گهڻا پئسا سلطان کان کاڌا اٿو؟ تون منهنجي مٿان رشوت وٺڻ جو الزام ٿو هڻين؟ ڪيائين لاڪپ. اين سي جي هڪ ڪاپي مون وٽ پيل آهي. مان سڀاڻي وڃي ڪورٽ ۾ ڪيس داخل ڪيان ٿو. تون مون کي ڌمڪي ٿو ڏين؟ مان ڌمڪي ناهيان ڏيندو صاحب، جيڪو چوندو آهيان اهو ڪري ڏيکاريندو آهيان. ۽ ٻي ڳالهه ته توهان ڪنهن کان پڇي ڪيس خارج ڪيو؟ ايف I R داخل نه هئي، صرف اين سي ڪٽيل هئي. جڏهن ته توهان جو همراهه به آزاد ٿي ويو، پوء به سلطان وارن کي گرفتار ڪريون؟ سلطان وارن جيڪو ڏوهه ڪيو آهي، ڇا توهان ان کي ان جي سزا نه ڏياريندؤ؟ جيڪو ٿيو ان کي وساري ڇڏيو. وڃي پنهنجي ڍڳي ڍور جي ڪيو. اجايو ڪيس ۾ پاڻ کي نه ڦاسايو. نه صوبيدار صاحب نه، مان ائين ماٺ ڪري ڪونه ويندس، جيستائين توهان ان سلطان کي گرفتار ڪري لاڪپ نٿا ڪيو. جيڪڏهن توهان انهن کي گرفتار نه ڪيو، ٻن ڏينهن جي اندر ڪورٽ ۾ ڪيس داخل ڪندس. ڪورٽ ڪورٽ، مون کي ڌمڪيون ٿو ڏين؟ توکي ڪورٽ وڃڻو آهي نه، هلي وڃ. دعا، منهنجي ڳالهه غور سان ٻڌي ڇڏ. جيڪڏهن تون چاهين ٿي ته پنهنجي گهر ۾ ڪو جهيڙو جهٽو نه ٿئي ته منهنجي چوڻ جي بغير گهر جو ڪم ڪري ڇڏيندي ڪر. جيڪڏهن تون سڄو ڏينهن گهر ۾ ائين ئي ويٺي هوندينء نه ته اهڙو حشر ڪنديمانء جو ياد ڪندينء. چاچي، جيڪڏهن مان گهر جو ڪم ڪريان نه ته هن گهر کي ڇڏي هتي نه اچان. تون گهر جو ڪم نه ڪندينء؟ ته پوء ٺيڪ آ، گهر جي ڪم جو وارو رک، هڪڙو ڏينهن تون ڪر، ٻئي ڏينهن مان ڪندم. باقي مان ڪا تنهنجي نوڪرياڻي ناهيان جو سڄو ڏينهن مان هتي ڪم ڪيان. اڙي ڇا جو وارو رکان؟ گهر جو ڪم توکي ئي ڪرڻو پوندو. جي عزت سان ڪم نه ڪندينء نه ته توکي سڌو ڪرڻ مون کي اچي ٿو. تون مون کي ڇا سڌو ڪندينء؟ توسان مان پڄي پوندس. مان چوين ٿي مون کي هوش مان نه ڪڍ. نه ڪڍ مون کي هوش مان، مون سان وڌيڪ وات نه هڻ ته ڄنڊن مان جهلي سڄي گهر ۾ گهلينديمانء. چاچي، وڏي آهين، مان تنهنجي عزت ٿي ڪيان، نه ته. نه ته ڇا ڪندينء؟ ڇا ڪندينء مون کي ٻڌاء ته سهي. مان توکي ڪجهه نٿي چوان، مٿي تي ٿي چڙهندي وڃين. في الحال مان توسان وات هڻڻ نٿي چاهيان، تون به مون سان ڄاڙي نه هڻ. تون ائين سڌي ڪونه ٿيندينء. ها؟ اچي گهرام ته مان توکي گهرام کان ٿي سڌو ڪرايان، تنهنجي مغز ۾ منهنجي ڳالهه نه ويهندي. گهرام جا ڪن ڀرندينء نه منهنجي خلاف، ٻيو ڇا ڪندينء؟ اڄ گهرام اچي ته تنهنجي پڇي تي اها کل لاڙائي ڇڏينديس. اڙي مان ڪن ڇو ڀرينديمانس، جيڪا حقيقت آهي اها ٻڌائينديمانس. ۽ مون سان ڪيڏي ڳياڙي ٿي هڻين، ها؟ ڪيڏي بدتميزي ٿي ڪرين مون سان. ۽ گهر جو ڪم ڪار چوين ٿي تپ ٿو چڙهي، اهو سڀ ٻڌائينديمانس. مون کي جيڪڏهن گهر جو ڪم ڪرڻ ۾ تپ ٿي چڙهي ته تون وري ڪهڙو ڪم ڪندينء؟ ڇوري مون کي چوندي ڇتو نه ڪر، نه ڪر ڇتو مون کي. مان ته اهو ئي ته چوان ٿي ته تون ڇتي ٿي، پنهنجا وار پٽ. اڙي بس هاڻي بس، وڌيڪ منهنجي لاء سياڻي نه ٿي، اتي نه وارن ۾ جهري گهليئي سڄي گهر ۾.